بسم اللہ الرحمن الرحیم۔ فرید بلوچ آں، شہرستان سراوان۔ من و پہلوان عبدالغفور زنگ شاہی کہ منی استاد و عشقی نسیں، اے آہنگ پیش بو بہ تمام طرفداران بلوچ سات، بخصوص واجہ خدا بخش و زبیر دشتی۔ اشپی ہم 25 اسفند ماہ 1400۔ امید کناں کہ مورد پسند قرار بگیری۔